مستونگ ءِ نزیک ءُ گوراں جتا جتائیں دمگاں ترندیں ہورگواری ءِ رد برجاہ انت۔ ہورگواری ءِ میان ءَ مزن دگ ءِ سرا لکپاس ءِ نزیک ءَ نوشکی کراس ءَ موٹر سائیکل سوارانی سرا آزمانی گرند کپتگ۔ ہمائی سبب ءَ موٹر سائیکل سواریں مردک ءَ کپتگ انت ءُ دو مردک ءَ ہما دمان ءَ بیران بوتگ انت ءُ دو کس چہ گرند ءِ کپگ ءِ سبب ءَ ٹپی بوتگ انت۔ ہال ءِ سر بوگ ءَ لکپاس ریسکیو سینٹر ءِ انچارج ڈاکٹر عدیل احمد کمکارانی ہمراہی ءَ ہما جاہ ءَ سر بوتگ ءُ شہید ءُ ٹپی بوتگیں مردماناں شہید غوث بخش رئیسانی نادراہجاہ ءَ سر کنگ بوتگ۔ گوشگ بوگ ءَ انت کہ ٹپیانی جاور نگیگ انت۔ آزمانی گرند ءَ چہ ٹپی ءُ بیران بوتگیں مردمانی تہا سئے سیادی مستونگ ءُ یکے سیادی چہ کوئٹہ ءَ گوشگ بوگ ءَ انت۔ زانگ بیت کہ چہ گرند ءِ کپگ ءِ سوب ءَ ریاض احمد ابائیکی، احسان الحق ولد مولوی فیض اللہ بیران بوتگ۔ محمد اشرف ءُ غلام فاروق ولد محمد نظر ٹپی بوتگ انت۔ وش نیوز، مستونگ۔